بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ویورز، ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویورز، صبح the time ہے تے میں ناشتہ پکیندی پئی ہامی تے میں چاہ پکائی ہے تے چاہ پیندی کھڑی ہاں۔ تے اڄ پریشان ہے، چہرے تے اداسی ہوسی۔ تے اڄ میکوں اچھی ہک رائے ݙیسو تساں۔ اچھی رائے تہاݙے کولوں ایں گھنݨا چاہنی ہاں کہ تساں میری فیملی ممبر دی کار ہیوے تے میں تہاݙے کولوں ہک رائے گھنݨی ہے تے میکوں اچھا مشورہ ݙیسو۔ او میرے ویور، سویر the time ہے، چاہ ناشتہ کرݨ کھڑے ہاں، کیونکہ سویر دا جے چاہ ہوندی ہے، صرف میں خالی چاہ پیندی رہندی ہاں تے ٻالیں کوں بسکٹ آہدی ہاں پاپے ہوندن تے چاہ انہاں کوں بݨا لیندی ہاں۔ ٻال ماشاءاللہ ناشتہ کریندے ٻیٹھن تے میں وی چاہ پینی پئی ہاں۔ پہلے پاݨی دا گلاس پینی ہاں، گلاس پی کے ولا جیڑھا نا میں ناشتہ میݙا ہوندے پہلا پہلا چاہ دا۔ پیندے وے تاں آؤ بھرو سرکی۔ تے میݙے کپڑے ݙیکھو، اتنا لڳے پن ڈھڳ۔ ایݙے ݙیکھو، اے میݙی مشین بھری پئی ہے کپڑیاں دی، اتوں ہی پین تے وچ ہی پین تھئے۔ تے کل عاشو آئی دی کل شام دا، تے اوں آکھیا، خالہ میں سویرے آساں تیرے نال کجھ کم کروا گھنساں۔ اے میں کہیا، اللہ بھلا کری، ٻچڑے جیونی۔ تے پیارے ویورز، ہئی کہ میں تہاݙے نال صلاح کرݨی ہے کہ میکوں کمنٹ دا جواب ضرور ݙے ݙتا کرو، کیونکہ میں جیڑھی ڳالھ تہاݙے کولوں پچھدی ہاں تاں صلاح گھندی ہاں، تہاکوں اپݨا سمجھ کے پچھدی ہاں کہ میرے زندگی اچ تاں یا میرے ٻال ہن یا میرے ویور ہن پئے، جنہاں کوں میں دل دا حال ݙینی ہاں تے جنہاں کوں پتہ ہے، جیڑھے میرے اتے احساس ہی کریندن۔ تے میں تہاݙے کولوں کمنٹ دا جواب پچھدی ہاں تاں میکوں کمنٹ ضرور لکھا کرو تے ہک پیارے پیارے کمنٹ کیتا کرو کہ ہاں بانو شہزادی، کہ اے کم کرݨا ہے یا نہیں کرݨا، میکوں ضرور ݙسیا کرو کمنٹ تے۔ کمنٹ لکھیا کرو اردو اچ سر، ایندے اچ نہ لکھیا کرو انگلش اچ۔ ول میکوں کہیں کولوں پڑھواوݨا پوندے۔ اردو اچ کمنٹ لکھیا کرو کہ میکوں کئی صلاح تہاݙے کولوں پچھݨی ہووے تاں ضرور ݙسی کرو۔ صلاح ایویں ہے ویور، میں یقین کرائے اپݨی زندگی اچ بڑے مسئلے مسائل ہن۔ اونویں تاں تہاکوں پتہ ہی دور اچ ہر بندہ پریشان ہے، لیکن جیڑھی عورت، مطلب کہ مرد ہوندے تاں پریشانی کوں گھٹ ویندے، عورت جیڑھی ہے نا، آہدن ٻہوں نازک چیز ہوندی ہے عورت۔ اوندے کولوں پریشانی، ٹینشناں یا تکلیفاں، پریشانیاں، گھر دیاں ذمہ واریاں نہیں عورت چا سڳدی۔ لیکن او شیر بندے دا کم ہے، شیرنی دا کم ہے کہ اپݨے گھر دیاں جیڑھیاں ذمہ واریاں جیڑھی عورت چیندی ہے نا، او شیر دے، ایویں آکھو مرد کولوں گھٹ کائنی ہوندی۔ تے میݙا ہی کجھ حال ایویں ہے، شیرنی بݨی تاں ودی ہاں، لیکن ہݨ تھوڑا ہک تہاکوں ہک حال ݙینی ہاں۔ تے ایندا جواب میکوں کمنٹ ضرور ݙسیسو۔ میکوں ہݨ فیضو جیڑھا نا پریشان کیتی کھڑے۔ تے یقین کرائے میرا بھائی ݙینہہ دا ہوندا کائنی، او دکان تے لڳا ویندے۔ تے فیضو ہر بندے کوں ہکا ڳالھ کریندا ویندے کہ میں ایکوں فیصلہ کائنی ݙتا، میں ایکوں طلاق کائنی ݙتی، میں ایکوں یوں نہیں کیتا، میں ایکوں فلان نہیں کیتا، میں ایں کیتے محنت کر کے پوئی اے۔ ویورز، ٹھیک ہے، منینی ہاں، محنت کیتی سی، محنت کریندا ہئی، مزدوری کریندا ہئی، میکوں وی ݙیندا ہئی کجھ۔ ہݨ اوں مزدوری اچ 800 ایکوں ملدا ہئی، 800 اچ 400 میکوں ݙیندا ہئی، 400 اوں بیوی کوں ݙیندا ہئی۔ تے کہیں ویلے اکثر میکوں نہ ہی ݙیندا، میں وت وی چپ کر ویندی ہامی۔ چلو، بھاڄی دی جا تے لوݨ مرچیں کوں پسا کے میں کھا گھندی ہامی، گزارا الحمدللہ کر گھندی ہامی۔ لیکن ہݨ اوندا نواں ڈرامہ شروع تھیا ودے۔ تساں میکوں کوئی اچھی رائے ݙیو، میں کیا کراں؟ او ہݨ میکوں پتہ کیا آہدے، او آہدے میں فیصلہ ݙتا ہی کائنی۔ ایندی میݙی تھئی لڑائی، لڑائی جو تھئی ہے تے میں ایکوں آکھیا یا ٻال توں گھن ونڄ اپݨے، میں اپݨے بھائی دے گھر ہاں، او ڄاݨے، میں اپݨی کریساں پئی، کھاساں پئی۔ توں اگر ٻال ڄمائے نی تے پیو دی ذمہ واری ہوندی ہے اولاد دی۔ اولاد کوں اگر پیدا کریندے تاں ولا اوکوں اوندی پرورش ہی او خاوند ہی کریندے، پیو ہی کریندا رہندے۔ تے ول او ایں ڳالھ کوں نہیں سمجھدا۔ تے میں آکھیا اپݨے ٻال نال لا تے اپݨے ٻال گھن ونڄ۔ تے میں اپݨے ٻال دور اپݨے کولوں کرݨا ہی نہ می چاہندی تے نہ میکوں ضرورت ہے، لیکن صرف اوندی ہک نیت ݙیہدی پئی ہامی کہ ایندی نیت اچ کیا ہے۔ جیڑھے ویلے اوکوں پتہ لڳے کہ ایندی ہݨ ٻال میݙے ڳل پوندن، اوں ڈائریکٹ میکوں جیڑھا نا ترے واری طلاق ݙتی ہے۔ ترے واری طلاق ݙے کے ہݨ جیڑھا نا آہدے میں طلاق کائنی ݙتی۔ تے توں جیڑھا نا لوکیں کوں آہدے، بندیاں کوں بھڄیندے، وݙیاں وݙے جیڑھے ہوندن، بزرگ ہوندن یا رشتہ دار ہوندن، انہاں کوں بھڄیندے کہ میݙی صلح کرواؤ ذال دے نال۔ ہݨ میں اوندی کیندی ذال ہاں، میکوں ݙسا۔ میݙے کن سݨے، میرے جیڑھے کن سݨن، انہاں کوں تاں میں غلط نہیں کر سڳدی، تے نہ میں حرام کھا سڳدی ہاں کہ اوں گھر اچ جے خاوند میکوں فیصلہ ݙتے تے میں اوں گھر اچ ولا اوندے گھر اچ ونڄ کے اوندے گھر اچ ٻاہواں۔ تساں میکوں ہک اچھی رائے ݙیو، میں کیا کراں، پریشان ہاں۔ تے کل ہی بندے آئے ودے ہن تے رات ہی فون ہے دی ٹھاکڑا کئی میرے بھراویں دو کہ توں جیڑھا نا راضی نامہ کر، تیݙی بھیݨ کوڑ مریندی ہے تے اوں آکھے میں طلاق کائنی ݙتی۔ ویورز، میکوں اے ݙسا، میکوں کیا فائدہ ملݨے، میکوں ہک ݙسو۔ میکوں کوئی فائدہ نہیں ملݨا کہ میں کوڑ ماراں کہ میکوں خاوند جیڑھا نا طلاق ݙتی ہے۔ اوں لے اساں علیحدگی اچ کلھے کھڑے ہاسے تے کوئی ٻیا کائنی، کوئی گواہ کائنی، کوئی ثبوت میرے کولوں کائنی، لیکن اوں میکوں ترے واری طلاق غصے اچ ݙے ݙتی ہے۔ غصے اچ ݙیوے یا صلح نال ݙیوے، ݙے تاں ݙتی سی، تھی تاں ڳئی ہے نا، میری شریعت طور تے تھی ڳئی ہے۔ قانون نہیں منا، میں منݨا اڳوں میری طلاق، یا بندے نہیں منیندے پئے، جیڑھے ہن پئے آہدن متاں تھی سڳدے نہ تھئی ہووے۔ تے اوہی کوشش اچ ودے، تساں میکوں ہک اچھی رائے ݙیو، میں کیا کراں؟ میں کمنٹ دا تہاݙا منتظر رہساں تے میں کمنٹ ساریاں دے پڑھساں، ݙیکھساں میکوں کیڑھا اچھی رائے ݙیندا پئے۔